علیکم دوستو، اساں آئے ٻیٹھے سے دوست کنے تے انہیں کنے مرغیاں گھدیاں سے تے ساکوں دوائی دا ہی ݙسیسی ساکوں۔ ݙسو یار۔ دا پہلے پہلے توں گھنسیں ٹیکہ ہے۔ ٹھیک ہے۔ او آکھسیں پر لاوݨے ٹیکہ۔ اے ککڑی دے پر ہے جی۔ ہاں، ہاں، پر دے وچ لاوݨے۔ او ٹیکہ تیکوں ݙیسی۔ ٹھیک ہے۔ او گولی آلی کار اس کوں سٹیسیں پاݨی اچ۔ اچھا۔ پاݨی کوں گھول تے ولا اوندے وچ ٹیکہ ہک شیشی بھر تے نا۔ ٹھیک ہے۔ ولا ٻچے دے پر اچ تساں لیندے ہو تو اے انج آ دے تے۔ ٹھیک ہے۔ اے انج آ دے تے۔ ٹھیک ہے، اے ݙے دے۔ ہاں، انج آ دے تے۔ صحیح ہے۔ اتھے گھریں کوں ٻچے جیلے لا گھنسیں، ولا گھنسیں، توں اوکوں آکھسیں میکوں ݙے پتیاں۔ ٹھیک ہے، چٹی پتی ہوندی ہے۔ ہک ساوی ݙیسی۔ اچھا۔ اے ساوی تے چٹی ہوسی۔ ٹھیک ہے۔ تے ٻی ݙیسی رتی۔ ٹھیک ہے۔ او تقریباً تیکوں 150 روپے دی ہک ملسی، 120 دی یا 180 روپے دی مل ویسی۔ صحیح ہے، اونکوں پاݨی مکس کرݨا۔ انہیں کوں پاݨی مکس کر تے توں چا رسیں کوں ٻچے ککڑی نال، ٹھیک ہے۔ او صحیح ہے۔ ککڑی ولا ساریاں کڈھیندی تے ولا اونکوں پیسن۔ ٹھیک ہے۔ جیلے او ݙیکھاں اے تھی ونڄن سارے کھلاویں سارے کوں۔ ٹھیک ہے۔ ولا تے ٻیا اونکوں آکھ ݙے قطرہ۔ تے قطرہ ݙیسی، اوندے وچ ہوسن، ہک ڈبی گولیاں دی ہوسی۔ ٹھیک ہے۔ ہوسی قطرہ۔ ٹھیک ہے۔ او اوندے جو ہک گولی اوندے ٻچے دے وات تے سٹیندا، اتوں قطرہ سٹیندا ہوسی۔ ٹھیک ہے۔ او ہر ہی دے ایویں تھیسی، ولا ݙیکھاں توں ݙوجھے تریجھے ایویں کریسیں۔ اچھا، اے یعنی کہ دوائی دا نظام اپݨا، اے مہینے مہینے دے لینی کنا، یعنی کہ جیلے بیماری دا سݨ تے ہوں لا کرنے؟ توں مہینے دے مہینے لاویں، او ٹھیک ہے، بہتر ہے۔ ٹھیک ہے۔ توں جیلے بیماری ݙیکھ سݨی نیڑے تیڑے آئی ودی ہے۔ صحیح ہے۔ ولا ٻیلی بیمار تھیندے پن ٻچے، ولا توں دوائی کر ݙے۔ ٹھیک ہے۔ ٹھیک، ٹھیک، صحیح ہے۔ بہت مہربانی سئیں۔ اے سارے دوستاں ساکوں ݙسے نے۔ تے ول ہݨ تساں ساکوں اجازت ݙیسو۔ تے ول ملسوں نویں ویڈیو چ۔ اللہ حافظ۔